لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء. سنكتب ما قالوا وقتلهم الأنبياء بغير حق ونقول ذوقوا عذاب الحريق۔ بے شک کہ اللہ ءَ اشکت ہما مردمانی ہبر کہ گوشتش کہ اللہ فقیر انت و ما مالدار ایں۔ وہدے کہ اللہ پاک ءَ پہ مؤمنانی سکین دیگ ءِ ہاترا اے آیت نازل کت، من ذا الذي يقرض الله قرضا حسنا، کئے انت کہ اللہ ءَ جوانیں وام دنت تاکہ آ اللہ ءِ راہ ءَ خرچ بکناں۔ گڑا یہودیاں گوشت کہ اے محمد، تئی رب تنگدست بتگ کہ چہ وتی بندیاں وام لوٹی۔ ہمے ہبر ءِ سرا اللہ ءَ اے آیت نازل فرمائینت۔ ابن کثیر۔ نی ما نبشتہ کنیں ہرچی کہ گوشتش و ہرچی کہ آیاں پیغمبر کشتگ ناحق ءَ۔ بزاں یہودیانی اے جرم و گناہ و ساریگیں پیسریگیں پیغمبرانی شہید کنگ ءِ جرم، اے دراہ اللہ ءِ گورا نبشتہ آں و اشانی سزا دوزہ ءِ دائمی عذاب ایں۔ و ما گوشیں کہ بچشت سوچوکیں عذاب ءَ۔ ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد۔ اے پہ ہما گناہانی سببا کہ آیانی دستاں دیم داتگ انت و اللہ ہچ ظلم نہ کن وتی بندیانی سرا۔ الذين قالوا إن الله عهد إلينا ألا نؤمن لرسول حتى يأتينا بقربان تأكله النار. قل قد جاءكم رسل من قبلي بالبينات وبالذي قلتم فلم قتلتموهم إن كنتم صادقين۔ ہما کہ گوشنت اللہ ءَ گوں ما قول و قرار کتگ کہ ما یقین میاریں ہچ رسول ءِ سرا تاں ہما وہدا کہ بیاریت مئے گورا اے ڈولیں قربانی یے کہ آئی ءَ آس بوارت۔ یہودیاں گوشت کہ اللہ پاک ءَ چہ ما ہمے قول و قرار گپتگ کہ شما ایوکا ہما پیغمبر ءِ سرا ایمان بیارے کہ چہ آئی ءِ دعا کنگا چہ آسمانا آسے بیئے و قربانی و خیراتاں بوارت و بسوچی۔ آیانی گوشگ ءِ معنی ہمیش ات کہ اے محمد، چہ تئی دستا اے معجزہ ظاہر نہ بتگ، پمشا ما اللہ ءِ حکم ءِ رہبندا تئی سرا ایمان نیاریں۔ اللہ فرمائنی کہ اول و شمئے اے ہبر دروگے کہ اللہ ءَ گوں شما اے پیمیں قول و قرارے کتگ۔ دومی ہبر اش انت کہ اگاں شمئے ایمان نیارگ ءِ سبب وجہ پہ دل ہمش انت و شما وتی اے ہبر ءِ تہا راست ئے، گڑا پیسریگیں نبی و رسولاں و اے نشانی گون اتاں، گڑا شما بزاں شمئے پت و پیرکاں پرچا آیانی سرا ایمان نیاورت؟ پمیشا زانگ بیت کہ پیغمبرانی دروگ بند کنگ و آیانی تکلیف دیگ شمئے پت و پیرکی صفت و عادتے و شمارا ہوں اے عادت گون انت۔ بگوش کہ اتک شمئے گورا بازیں رسولے چہ من پیسر گوں روشنائیں دلیلاں و گوں ہمے معجزہا کہ شما ئے گوشگا ئے۔ گڑا پرچا شما آ کشتاں اگاں شما راست باز ئے؟ فإن كذبوك فقد كذب رسل من قبلك جاءوا بالبينات والزبر والكتاب المنير۔ نی اگاں ترا دروگبند بکناں، گڑا بے شک کہ دروگبند کنگ بتگ بازیں پیغمبرے چہ تو پیش کہ آ اتکگ انت گوں ظاہریں نشانیاں و گوں کسانیں کتاباں و گوں روشنا کنوکیں کتابا۔